بسم اللہ الرحمن الرحیم. شمارا درستان السلام علیکم. ہر کس کی یہ ریڈیو گوشدار گائیں منی نیمگا چے مرچگیں روچا یقین التجائیں چے درستیں عواما وطیگا وطی گہاراں براتاں مسترینا کسرینا چوکاں کہ چیزی کار حکومت دستا بیتکاں حکومت کوشش کاں کہ ماوتی عواما آسودگیا برسینا بلے چیزی کار ہستاں کہ مارا وط کنگ لوٹا و خاص کر ماگا کووڈ حوالہ یہ کرونا بیماری حوالہ ہے منگا بکنا یا وبائے گا اسی تو کا صحیح چیز سخت ضروری ہے میش میں درستان واسطہ او احتیاط درستان چمسرین چیز احتیاط کنے بیمار نہ بے بیمار کے نہ بے گڑا دیگے پریشانی اور ٹینشن ضرورت نہ بھی چونکہ بار بار شما ٹیلی ویژن یا ریڈیو عشق کنے کہ دستان شودک درستان چہم ترین کار ہم دستان شودے وتی دپاں گو ماسک کی اگا ماسک شما گو رہا اگا نا گودی ہنچیں بزیں بی کہ اگا شما کلے جگ کے ڈانا در میں یا اگا تی دیما کسے کل گئیں و جگ گئیں ترا ملگی چاکہ کلگ جگ کے دیما لگی یہ بیماری زیادہ تر چاما پوزا او دپا چکے تھے خدا نخواستہ گا یہ بیماری بگی او تو آٹیں با نزان ہے تلاج مبیتے داں کے سخت زیادہ بھی یہ موتا ہوں در روتے او اللہ ورحم بکا مارا شمارا انسانانی سرا بلے اشیے وفاتی ہوں سکی گرانی یا مرحلہ بیماری جیند و داں کے وفات بھی انسان او پدا جنازہ یا ہچ ڈولا کسا نیلانتے نزدیکا ما بحیثیت مسلمان ما زانیں کے جنازہ ماغشے ہمیں چو گیشتے مردم بھی دعا و ثواب ہمیں چو گیشتر بھی بلے یہ بیماری تو کا حکومت اور ڈاکٹر مجبور با کہ ہما 4-5 مردم مردم میتا زیران تو روان دفنائیں ننتے نی چھے یہ حالت آئے گا اور رسگا منی خیال گوشی او من خیال ہرچ سمجھداری مردم سمجھی کہ احتیاطا چ بغیر ماوتارا بچائیں اتنا کنے او احتیاط ہنچی چیزیں کہ تو بچے انشاءاللہ تعالی باقی تکلیف انسان رمضان ماہ ہے خوراک مسئلہ روگائے گے مسئلہ بیماری دگے بیماری انسانا واسطہ بلے بزاں یہ وبائے بچگا چھے درستان چہم ترین چیز ہمشی کہ وطی احتیاطا بکنے چد گیشتر منگوشت نہ کنا او رمضان مزانہ مردینانی دلیں کہ ما مسیطاں ببین تراویح بھی آشاریں چیزیں اللہ تعالیٰ یا گوشتا ثواباں بلے تراویح لوگاں ہوں بیتکاں 5-6 مردین یا جاگا بھی میدانی توکاں بیتکاں بلے ہوتی فاصلہ یا یر بکنے مسیط توکاں فاصلہ بھی اگر مسیطہ جاگا نی زور زبردستی نہیں کہ مسیط توکا اللہ تعالیٰ ہر جاگے انسان نمازان و دعائیں درستاں قبول کنتے نی وتی احتیاطا بکنے وتی حفاظتا بکنے وتی چوکانگا وتی لوگانگا وتی ہم ساہگانگا ہر چ انسان کشمہ کے رگورے آئی احتیاطا بکنے شمہ باز مہربانی.